ليلوآه لتوثيق الشعر الشعبي. لا تهتم إذا رادوا يطعنوك، مرات الطعن يعطيك مقدار. صير انت بخور وخلي يشعلوك، تترسهم عطر من تشتعل النار. من أحب ما أنجبت هذه المدينة وأعز ما أنجبت هذه المدينة من شعراء، المبدع الكبير الأستاذ حمزة حسين مطر. إلى المبدع الكبير الأستاذ أحمد الشريف. يا الله، الله يعزك، الله يعزك. الحضور، جمهور المدحتية الكبير، الأساتذة الشعراء الكبار، ضيوفنا الأعزاء الذين حلوا علينا ضيوفا من مختلف محافظات العراق، شعراء محافظة بابل الكبار، كل الحضور جميعا، السلام عليكم ورحمة الله وبركاته، وأهلا وسهلا بكم من مدينتكم الثانية المدحتية. بعديش يا القدرك نزل يا الراد لمطرق القشر، وانا المطلع لك لب كبران وبوجهك تعب، طلعت مدينة من الحرب شي يفيد من ترتب، غير اللي يفوز بمعركة من يحكي خشمه ويا السمم ويرد لهله محدب. شو راجع تكابر لعد وبكثر ما شابع عطش تحلف وعينك على الحب، شراجع المن تعتذر وتقل جيت لخاطرك ليش وقت تبقى تكذب، شا غير ديك مزلغه بقد ما هواي مكلب، وكليش وعيت الحزن مو توني نيمت الجرح لا هلا بجيت المغرب، ولا تقل لي غلطة وتنسي، وهاي الكسور اللي بالقلب لو تبكي منا للقبر ما تقدر تجبرها، يا العشرتك مثل الربا الوادم الزينة يضرها. ولا تقل لي غلطة وتنسي، وهاي الكسور اللي بالقلب لو تبكي منا للقبر ما تقدر تجبرها، يا العشرتك مثل الربا الوادم الزينة يضرها، صاير جنابك قنطرة وانا على مودك وادم وتسواك ما معبرها، شفيني جرحك لا تجي وظل حاير تدور وطن حيرة الجند الهارب، يا اللي وصلتني المرحلة بقد ما عليك اتنقع بجفي اذا ضم الشارب، صاير جنابك قنطرة وانا على مودك وادم وتسواك ما معبرها، شفيني جرحك لا تجي وظل حاير تدور وطن حيرة الجند الهارب، يا اللي وصلتني المرحلة بقد ما عليك اتنقع بجفي اذا ضم الشارب، ولو كاتل امه هون ولا خاين وراجع تايب، انا الكبير العد هلا اللي يتفقد احوال السلف واخر الوادم يرجع، اللي خليته قد ما مستحل الباب ما يطلع بعد بس شي براسه اللي يطلع. الله يعزك. ولطلب بعض الاخوان قصيدة النصيحة. تريد تصير امام على البشر جامل، تريد تصير امام على البشر جامل، وقل للعاجر انت بيا شهر. تريد تصير امام على البشر جامل، وقل للعاجر انت بيا شهر حامل، وكذب على القطه قل له على كيفك طير يا ابن الغيم ابوك مخلفك وحايل، لسنهم تاكلك لو مو تجب قرآن، تندم لو صرت نطفة بظهر جاهل. شكو كلمة هلا طشوها على الملاك، والله يساعدك ما حصل العون. شكو كلمة هلا طشوها على الملاك، والله يساعدك ما حصل العامل. ابو النية الشريفة ويعشق يطردوه، وابو جيب الوسخ قالوا له تستاهل. حدر بزرق عدوا يتداينون فياي، وعالسباح قالوا مو كلف خاتل. عمره مسافر يودي ويجيب ظروفه، ولقوا ساعة البريد ونكروا الزاجل. اللي يحكي بعركه ما بين الشلب والبوه، تلقاه بالحلم مرواح ما شايل. الله انطاك كيف ترفع بخشمك ليش؟ الله انطاك كيف، الله انطاك كيف. ترى اللي يعلى على خوته السنبل الفاشل. ان الله يوفقك وتكبر بعين الناس، فتش قلب اخوك وتعرف الشايل. شجر بس بالخريف يعرس الصفصاف، لو شاف الخضار من الشجر هادل، ولا تلهم السمسم جعد رب الجيل. السهم من ظهر ابو للدنيا جعايل. عيش انسان بر السجن بير احلام، ترى صدفه وشبابك للقبر واصل. تريده يطيح من فوق القصر للقاع، فوت بصحن مسلم واكتبوا راسي. عيش انسان بر السجن بير احلام، ترى صدفه وشبابك للقبر واصل. تريده يطيح من فوق القصر للقاع، فوت بصحن مسلم واكتبوا راسل. السمك يسعي واذا رزق على شص يلقاه، هي الدنيا لا ماكول لو ماكل. شكو بد واستقر تلقاه مشودر شوق، شكو بد واستقر تلقاه مشودر شوق. البدو ما عشر يقضي العمر راح.